سلام تخطاتلت نايز channel كمي كنيخم لومي نخلنا تتقمنا زبل كوارس إذا غريب اللهو لومي بزعبا قوانقواتات ناي فغريت بالعرسين هنري انتهي مالتي خسو متشم كلنا أبستو فلالي بعزنا هيوتنا قلينا بحضار كنهلو نخل قلينا حجنا فغرنا معدو كنهلو نخل قلينا قابتنا فغراو هيوت كنهلو نخل كتاس ناي لومي أرستي نت أنصار صوتا زلو فغرين ياتملكت انتهينا خنبل دلينا دلنا بزتمرت زهجي نفس وكفنا ناتنا قانقوا ناي فقري ألنا نحنا فقري كنجهد كلنا فقري كنقبل كلنا تدس بلنا أجباب ألنا أستوى الله تزربا نحنا سبات فقرهم قلتولنا خلو بحد من قد قلتولنا خلو اللي تقال من قدي أزيج حبسنا بخال انت قمت الكيا نتا مساخا زلا مصامتي وين مساخا زلو مصامتي بتنسو قبلو زيك المنقدي فقر زي تقلصلو تخينكا مبزحت غزي تفوتو خوينو وي تفقرو خوينا يسمعني ويا يسمعني سلازي اتن حمشته مجلصنا يفقر نتقمل ميلاتات وي قانقواتات كنللين قداماي مغنياتو حده ناتنا قانقوانا يفقر نخنفلط كالاي دما ناي مصامتنا فليتنا بتنسوم دس بلو منقدي خنقلصلوم تزقلل نسو سلازخونه زيد اللي مسححابن مقرጫውን ድማ ካብ ውሕድ ከም ዝኽእል ናይ ሎሚ ካብ ሓደ አርቲክል ረኺበየ ግን እቲ ፍልጠት ኣብ ሓንቲ men are from Mars women are from Venus ትብል ሓንቲ ብጣዕሚ ውሪይቲ መፅሓፍቲ ኣብ ፍቅርን ሓዳርን ትገልጽ ካብኣውን ገለ ክፋል ወሲኸሉ ኣለኹ ስለዚ ቀጥታ ናብቲ ትምህርቲ ክናቱ እምበር ናይ ሎሚ ኣርእስቲ ትምህርትና the 5 love languages እያ ትብል حمشت قانقواتات ناي فقري or how we show our love فقرنا خمي غيرنا نابتم مصامتنا نغلصو نهبون حمشت منقدتات ناي فقري كنرينا مالتي تقدميتي بزعباتي كونسبت كابي متي قرب باك جراوند ناتو كنرينا so what makes one person feel loved isn't always the same for the other spouse or partner نعخا كم تفكرن كم زفتوكان زلو زسمعكا نجر نتخال مصامتخا لك عبو يكونن زسمعو منالبات كلك بمبرهيك خوننا حدث بفقري بقالات طراي زردو تخوين بتعم قالات قليتكا خطنغرو وي كتحبرو خلخ طراي زتفقرن زتفتون بمولو كم زتفتون كوين زسمعو وي زسمعان تخوينا بخال منقدي ندحرك تقلصلو فتينكا وي فتينكا ترجم يقولون فقر خوينا يسمعوني ስለዚህ እንታይነ ማለት እዩ ንስኻ ንጽቡቕ ሓሲብካ ትገብሮ ዘለኻ ውጽኢት ኣየምጽኒ ገንጢልካ ተሪኻ እቲ ሰብ ታምሳኻ ዘላ ደምሳኽ ዘሎ በናይ መንገዲ ዝያዳ ናይ ፍቅሪ መግለጺ ደስ ዝብሎ እንተፈሊጥና ድማ ብንእሽተይ ነገር ብቁሩብ ስራሕ ነቲ ሰብ ከነሐጉሶን ከነደስቶን ከም ንኽእል እያ ትገልጽ ትምህርቲ understand your way of expressing love in your partners نعاخا تدس بلكا مجلس ناي فقري قدم كتفلط منتان مبزحت غزي زغبر انت غبرس زي حغساكا خيتخون وي كيتخوني كومدما نايت مصامتخا دس بلوم مجلس ناي فقري على ليغا كاب حدا غلطه ثلاثه كخونو يقوليام جن زياده دس بلوم وي دس بلا انت فليكا يحجز مالتي it helps to create a bond and avoid miscommunication انت يحجزنا تزمدناتات ناي كلتيوم نكتهرر صنع زباله زمدنا نخلو كم دما اتزيد لي ميس كوميونيكيشن وي زي مردا زيد اللي زي مردا نموغادن نموحدن زلا على مغنياتو الزين دحر دي لينا بزو غزي اب زي مردا اينا نبر it's hard to make your partner happy if you don't know their primary love language يا قداس نبيا نتمصامتنا كنحغسو وي كنحغسا أشجاريو نتناي مجمريا وي تقداماي ቋንቋ ናይ ፍቅሪ ወይ መግለጽ ናይ ፍቅሪ ንሳቶም ደስ ዝብሎም ተደይፈሊትናዮ ተደይለሊናዮ ደስ ከነብላ ወይ ደስ ከነብሎ ኣሸጋሪ ይኸውን ይብለና ለማለት እዩ ንስገርና ተኻለይት ነቢ እዚ ሕጂ ባክግራውንድ ወይ ድሕረ ባይታ ናቲ ኮንሰፕት እዩ ሕጂ ተቀዳመይት ነቢ እቶም ቀዳማይት ወይ ሓንቲ ሓደ ካብቲ ሓደ ይበልጽ ማለት ኣይኮን ሓሙሽተ ሜላታት እዮም ሓሙሽተ እዮም ንናቶም እዮም ሕጂ እዚኣቶም words of affirmation بقالات
ጥዑም ቃላትን ዝደጋገም ቃላትን ጥራይ ኣፍቅሪ ከም ዘለዉ ከም ዝፍቀሩ እንደስምዖም ሰባት እዮም ጃትም ስለዚ you feel loved when your partner verbally compliments you consistently ኣብዚ ክፋል እዚ ኣብዚ ዓለም እዚ እቲ ቋንቋ ናይ ፍቅሮም ብቃላት ዝኾነ መፃምቶም ወይ መፃምቱ ቃላት ጥዑም ጌራ ከተድንቆም ከድንቃ ወይ ክንእዳ ክነኣዱ ከለዉ ናእዳ ጥዑም ቃላት ክግለጽ ከሎ እዮም ዝተፈቅሩ ዝመስሎም ፍቅሪ ንዖም ብቃላት ጥራይ ዝግለጽ ዝኾነ ካልእ ነገር ዝገበርካ እንተገበርካ ነቲ ጥዑም ቃል ክትቆይ ትኽእልና ብካልእ ዘራርባ እዚኦም ሰባት እዚኣቶም ብጥዑም ቃል ጥራይ ሕጉስ ኢሎም ክሓድሩ ዝኽእሉ እዮም ወይ ኢላ ክትሓድር ትኽእል እያ እዚ ጥዑም ቃል ኣገዳሲ እዩ ኣብዚኦም words ወይ ከዓ ናይ verbal love language ዘለዎም ቃላት ዝያዳ ትስምዖም ማለት እዩ እዚኦም ሰባት እዚኣቶም መብዛሕትኡ ግዜ ድሓር ንቐፅሎ ንኣብነት ክንጥቀመሉ ንኽእል ቃላት ኣብዚ I am proud of you ኣነ ብኣኻ ወይ ብኣኺ ይኮርዕ ወይ ተኩርዐኒ ኢኺ ወይ ተኩርዐኒ ኢኻ ዝብል You look so great today ሎሚ ብጣዕሚ ፅቡቅ ኣለኻ ወይ ሎሚ ብጣዕሚ ፅቡቅ ኣለኺ ፅቡቅ መንፈስ ኣለኪ ፅቡቅ ኮይንክ ትረኣየኒ ኣለኻ I love you የፍቅረካየ ወይ የፍቅረክየ ዝብል ቃል I am here if you need my help ናተይ ሓገዝ ተደሊኻ ኩሉ ግዜ ቅርብትየ ክሕግዘካ ወይ ቅሩብየ ክሕግዘኪ ዝብል ቃል You work really hard for us ሕሪ ሓደ ዮም ሰሪሑ ዝኣቱ ተኮይኑ ሓደ ንዓና ክትብል ብዙሕ ከም ትደክም ወይ ንዓና ክትብል ብዙሕ ከም ትደክም ዝብል ቃል ነቶም ካልእ ሰብ ዝያዳ ከም ዝተፈቅሩን ዝተፈተውን ኮይኑ ይስምዖም እንደገና ካልኻ You always make me happy ኩሉ ግዜ ድማ ምንጭ ናይ ሓጎሰይ ከም ዝሕጎስን ትገብረኒ ወይ ትገብርኒ ዝብል ቃል እዚ ቃላት እዚኣቶም ሕዘት ካብቶም ብዙሓት ማለት እዩ እዚኦም ቃላት እዚኣቶም ክወፁ ከለዉ ነዚኦም ሰባት እዚኣቶም ናይ ፍቅሪ ቋንቋኦም ብቃላት ዝኾነ ዝያዳ ዝተፈቀሩን ፍቅሪ ድማ ህያው ከም ዘለዎን ጌና ፍቅሪ ከም ዘለዎን ይገልፀሎምን የተኣማምኖምን ማለት እዩ This is one ወፅር ክልተ quality time ያቶም ከዓ ቀዳማይ ናይ ፍቅሪ መግለፂኦም quality time እዩ እንታይ ማለት እዩ ከዚ it's giving your partner undivided attention እዚኦም ሰባት እዚኣቶም ቃላት ኣገደስቲ ኣይኮኑን ዋላ ጠቐምቲ ክኾኑ ይኽእሉ እዮም እቲ ቀዳማይ ግን quality time እቲ ሰብ መፃምታ እቶም ክልተ ማለት እዩ ሓደ ዘይተመቃቐለ ግዜን ኣድህቦን ኣቃርቦን ክህቦም ይደልዩ ዕላል ክኸውን ከሎ ቴሌቪዥን ኩሉ ጠፍዩ ፅን ኢሉ ዝሰምዖም ወይ ፅን ኢላ ትሰምዖ እዩ ፅን ኢልካ ክትሰምዖ ከለኻ ወይ ፅን ኢሉ ክሰምዓ ከሎ እያ ወይ እዩ ፍቅሪ ዝተፈቀሩ ወይ ብሓቂ ፍቅሪ ዝግለፀሎ ስለዚ ነዞም ሰባት እዚኣቶም ፅን ኢልካ ግዜ ሂብካ ኩሉ ነገርካ ገዲፍካ ክትሰምዖምን ግዜ ክትቦም ከለኻ ዝያዳ ፍቅርካ ትገልፀሎም ኣለኻ ዝኩሉ ቃላት ንግረ መንገድኻ ነዚ ኩሉ ቃላት ተደርቢኻ ትርጉም የብሉን ንዖም ዝያጅ ትፍልልይ ዘሎ ኳሊቲ ታይም ዝዓቢ ዝግድሶ ሰብ ዝያዳ ንፍቅሪ ዝገልፀሉ ሰብ በዚ ከተሐጉሶ ኣይትኽእልኒ ኢኻ እዚ ቃላት እዚ ክትጥቀመሉ ኣይትኽእልኒ ኢኻ ይብል የለኹም እቲ ቀዳማይ ንዖም ዘሐጉሶም ግን ኳሊቲ ታይም እቲ ኬብል ልብኻ ምክንያቱ እዚ ኩሉ ኣብ ቻቱን ክትገብረሎም ትኽእላ ነዚኦም ሰባት እዚኣቶም ንኣብነት ነዚ ነገራት ብፅሑፍ ተሰይትካሎም ደስ ኣይብሎም ይብዙሕ ብኣፍ እንተይልካሎም ዝያዳ ቨርባሊ ቴሌፎን ጌርካ ድዩ ብኣካል ዲኻ ክትብሎም ከለኻ ዝያዳ ደስ ይብሎም ምናብነት ዕሩኻ ካብ ሓዳር ውፅኢልና ኣብ ዕሩኽ ወይ ኣብ መሓዙ ተሪናዮን exactly works ገሊኦም ብኣፍካ ተተዛሪብካዮም ጥራይ ደስ ዝብሎም ኣሎ ብፅሑፍ ዘይግበሎ ብዝኾነ ገለ ዋላ ግጥሚ እንተፅሒፍካሎም ደስ ኣይብሎም ብኣፍካ ክትብሎም ክትክእል ኣለካ እዚኣቶም ከዓ ኳሊቲ ታይም ካልእ be physically mentally and emotionally present እንታይ ማለት እዩ undivided attention ወይ ዘይተመቃቐለ ኣትቦን ኣቃልቦን መሃብ ክንብል ከለና ኣካልካ መንፈስካ ከምኡውን ብሓንጎልካ ብኣካልካ ብመንፈስካ ብኩሉ ኣብቲ ቦታ ክትህሉ ክትክእል ኣለካ ምስኦም ኮፍ ኢልካ ሓንጎልካ ኣብ ካልእ እንተሎ እኹል ኣይኮነን ምስኦም ኮፍ ኢልካ ኣካልካን ዋላ ጌርካ ግን ስምዒትካ እንተዘየለውን ኣይከውን ስለዚ everything has to be connected undivided ዘይተመቃቐለ
ملو أقالبو مهاب ينعم زيادة مجلسنا يفقر مالتي سالساي have fun عندنا نتاي تبايو have fun be playful ask questions share your dreams لازم نتاي تبايا تخمزيل كخطبل كلها كم ترى ينبال ده كونسي كتزنا ناي مزنقع منفس ناي زسحق ويناي وازا كم ما be playful ask questions حتى تحطوا مالك بزعب حلمتها ناتكا دريمز ناتهم دريمز كتسمعوا من كتزاربن كتكلالك ስለዚህ እቲ ኮፍ ምባል ጥራይ ዘይኮነሲ ተግባራቱን ክህልዎ ኣለዎ ወይ ድማ ብኻልእ ኣዘራርባ ቴክ ዎክ ብሓደ ዎክ ክትገብር ትኽእል ምክንያቱ ኩሉ ነገር ዲስትራክሽንስ ገዲፍካ ብሓደ ዎክ ክትገብር ከለካ ከምኡውን ጌም ክትፃወት ትኽእል ብሓደ ዝኾነ ጌም ደስ ዝብሎም እንተኮይኑ እቲ ካልኦት ድማ ብሓደ ኮይንካ ክሽነ ምስራሕ ብሓደ ኮይንካ መግቢ ምስራሕ እውን ከም ዝያዳ ኣቓልቦ ንሓትዕዶም ከም ዝውሃቦም ዘለዎ እዮም ዝርእይዎ እቶም ኳሊቲ ታይም ዝያዳ ዝሕጉሶም ሰባት ማለት እዩ ቁፅር 3 receiving gifts ክልተ ባህርያት ሪና እቲ ሳልሳይ ቋንቋ ናይ ፍቕሪ ህያብ ዝፈትዉ ብህያብ ጥራይ ፍቕሪ መግለፂ ዘለዎ ንዖምካ ኣለዉ እዚ ኸ እንታይ ይብለካ ኣሎ you feel loved not only because of the gift but the thought and effort one put on it the value doesn't matter كنستوعب لنا بهياب تراي فقري هياب كتبهم كلها استفقروا قيد سمعهم الهياب ايكونن زقدسهم نعم زي كنستوعب لنا كلال لنا هياب ناي قرش كون خل ناي 5 سنتين كون ناي طرحون كون خل بعد خاص جبرك تتجداسنتن اتي محسابن اي زياره دحقسو نعيلو حسيبو نعيل حسيباتو غيراتو زبل እቲ ሓሳብ ዝያዳ ነዚኦም ሰባት እዚኣቶም ዝሕጉሶም ካብቲ ተግባር ስለዚ key is to understand what makes them happy ስለዚ እቲ ኣገዳስነት ኣብዚ ክፋል እዚ እታ ተሕጉሶም እታ ባህ ትብሎም እታ ብሕልሞም ዘላ እታ ደስ ትብሎም ኣስተውዒልካ ሰሚዕካን ፅኒልካን ኣለሊኻ ንዓዓ ክትቦ ወይ ንዓዓ ክትባ ወይ ንዕዑ ክትብዮ ከለኺ እዩ ዝያዳ ፍቕሪ ዝተፈቀሩን ሰብ ዘፍቅሮም ሰብ ኣብ ጥቅኦምን ኣብ ሂወቶም ከም ዘሎ ዝስምዖም ማለት እዩ important thing is the ability to listen to their wishes ስለዚ እቲ ኣገዳሲ ንሕና ክንገብሮ ዘለና ናብዚኦም the important thing is the ability to listen ፅኒልካ ናይ ምስማዕ ናይ ምስትውዓል ነቲ ሕልምታቶምን ድሌታቶምን ኣስተውዒልካ ንዕኡ ድማ ከም surprise ወይ ከም ሃንደበት ጌርካ ኣቦ ጌርካ ክትሕጉሶም ከለኻ ዝለዓለ ፍቕሪ ይስምዖም ስለዚ ኣብ ህያብ ጥራይ እዚኦም ናይ ህያብ ቃላት ብዙሕ ጥቕሚ ኣለዎን ድዩ ግን እዝኒ እዩ ዝያዳ ልቦም ዝትንክፎም ነዚኦም ብህያብ ዝኾነ ጌርካሎም ብዙሕ ኣየገድሶም እዩ ንብረት ዘይኮነ ግዜ ዝያዳ ዋጋ ዘለዎም እዮም ስለዚ እዚ ካልእ እዚኣቶም ነዚኦም ኣይደልይዎምን ማለት ኣይኮኑን ግን ፕራይመሪ ተቐዳማይ ንዖም ዝሕጉሶም ኢና ንብል ዘለና እምበር ኩሉ እዚ ኮኔክትድ እዩ ቁጥር 4 physical touch እዚ ከዓ ብምትንካፍ ወይ ብምሕቋፍ እንታይ እዮም እዚኦም it's about intimacy and feeling loved through holding hands or simply hug ተብለና ኣሎ እዚኣቶም ዕምቆት ናይቲ ፍቕርን ፍቕሪ ኣበይ ይስምዖም ኣብ ምትንኻፍ ኣብ ምትሓስጂ ስጋዊ ርክብ ገለ ማለት ኣይኮነን እዚ simply ኢትካ ከተውርደሎም ከለኻ ወይ حقوف عبدالك ممكن لها وي اب حقوفها تحزو خلها وي كتحزا خلها ازت تمتنخاف زياده كاب قالاتن كاب هياباتن كله ولا كم حقوف عبدالك ترى كي تزاربك انت خيت كاون اخولي نوع زياده دس زبلهم باتا نعم تمتنخافن تي ناي اكالات متنخاف زياده ناي فقر مجلس خوينو سلو تسمعهم with friends نابن نتابع روح it can be simple tap on the shoulders أبي روح تخينو زيهم كم جمعنا سبات اللغة قرب بزمان كفون كم زنا جبركا عايزو جوخي قلقلة مبال السوين already مجلسي سبق حقوس كم تعلم زخل عينات مجلس فقري نعم this is the most direct way to communicate how we love بحفشام بتنخاف زي بلو تخالون زيادة يصير عنديو بتنخاف كل جزء كله body touch تي كل جزء أنقطنا فقري أبيزله مجمع رقم لا لقلنا ምናልባት ሓምሽተ ወይ ሃሎ ገለገለ ኢና ንብል ከምዚ ኢና ንብል እናተቀራረብና ከይከልና ተሓቋቆፍ ንጅምር እንታይ ማለት እዩ ዕምቆት ናይቲ ፍቕሪ ኣው ስለ ዘሎ ኣብ ምትንኻፍ እዩ ዘሎ ዕምቆት ናፈለጥካ ንትፈትዎ ሰብ ብጣዕሚ ዕሚቕካ ኢኻ
تسعمو. That's exactly because أبتي intimacy أو أبتي متنخاف زيادة سبات emotion زي بلوم تخينهم كابره غيهم كل جزء خمس زبلو تي emotional سمعيت ناب سبات زقيت تزي بلوم دارجة روبوت تغير مالتي ناب سبات كربات خنا تزي سبات emotion تلوم تجي بهالتادي فلا يلنيم ألو more emotional ألو قليم كا less emotional زخونو تزي حما غويت بغي بلي اللغون جن تي نزيوم the physical touch is very important. قدر شومنتي act of service ياها زياتهم كا زيادة تيادة تحقسهم بقتا primary تقدامي يكون قانا يفرم وي كم تفقروا دسمع من قدي act of service مالتي it means doing things you know your partner likes you to do مالتي زي جتارس غيتقاقيكم تا definition ناتا اتهم متعامتنا حدا نجر كنحجزون وي كنقبر لهم ندليو شنو مصاب ديو اقعد ملعال ديو the laundry مقبار ديو whatever كزعما بتراي whatever it can be shopping مقبار ديو نتن سون كقبروا زحاتتنا ويز دليو وينعم زخدم نعوك تحجزهم كلها زياده كم سمعك يومن كم تفكرومن كويني دسمع لذي زياتهم تاي ابنتهم they believe in action speaks louder than words زياتهم أبتكبار مبر أبزر بازي أمنيوم زيهم سبازي أتوم نزخولك على تتكيمكا نزيان السون زليوان تزيكر كلام it doesn't bring a lot بنطار نزيهم كه كل تسرح سرح كار نزق على تزيكا you didn't get the credit سلازي الزينة دبلنا تي أقدر سنة بهم فلتلنا example لنا له give your partner a shoulder massage give a glass of water clean the house نعبنت هندبت نتي متعمتنا وينتعمتنا حلف كنقول كلنا مساج كنقبر لهم كلنا كل سبسل زدكم أبتكسادو أبزي ويابزخونك أسينا مساج كنقبر كلنا زحجي دس يبلوم مالتي نعم مغنياتو كابت بزوح زربا تاني الشيء تكبر أبهم زلا عليه واقع اللوا كم دما give a glass of ولا نيشتي حسب أبيلك كوباية نايماي كتقبلو خلها وي شاهي دي خاجركا تقلب كلها እቲ act of service ወይ ገዛ ምፅራይ እንተኮይኑ ወይ ገለ ነገር ዝነበረ ምምላእ እንተኮይኑ እዚ ዝያዳ ንዕኦም ዛብ ሓንጎሎም ዝነበረ ርክብ ከተብሎም ከላ ዝያዳ ዝተፈቀሩ ዝተፈተውን ኮይኑ ይስምዖም ስለዚ እንታይ እዩ እንታይ ንዛረብ ዘለና the primary way of expressing their love ኢና ንዛረብ ዘለና ስለዚ እቶም ብቃላት ዝስምዖም ነቶም ቃላት ኣይደልይዎምን ማለት ኣይኮነን ከነስዕል ኣለና ኩሎም ኮኔክትድ እዮም ክፋል ናይ ፍቅሪ እዮም بخلا زراربا ازيوم حمشت يوم اقدست يوم فقرينا نبدلنا تا مسج كتردانا الله سبات فقري اب بخندي قنقانا فقرتي فقر خدغلط كلخاسي بيني خاتغلص اوك نزارب كلنا كابزيوم حمشت يوم تغيركاسي فقرنا يمغلاص كلت علينا مالك معناته اتطعم قالات نتسب فقرنا بقالات كنغلص كلنا كوم دما نتنفقرو ملو غزينا ملو ادهبونا ملو عقمنا هيبنا مسوم كنردኦምን كنعللن كلنا كم دما دليتاتومن لبتاتومن حساب لبما انبيبنا لك نعم كون زقل زبلنا هياب كنقرب كلنا كمون ابزجي زخبر مكينا وي زخبر ورق سلازغزاها لب ميبكالها ማለት አይኮነ ስለዚህ ፊዚካል ታሽካ ኩل ግዜ حقوف كان حقوفنا ወይ አካላትና ጌርና ኢንቲመሲቲ ምቅርራብ ዝያዳ ኣብ ምሕቋፍ ስለዘሎ ንዑ ክንገብር ከለና ከምውን نتي قبل بومزو لحسابات نتي قبروز زلو يسرح كنقبرلهم كنقالنا زيادة فقرنا مقلات فقر مقلات سي بخمزين عن قلصة جن نفس فكفنا دما نحنا كابزين كلن نفتوى اللاتنا قدم ناتنا كنفلت علينا تا primary love language ناتنا نفلتا دهريو دما نابنت ناتي أنا زيارة دستبلني act of service معناته نسبات أنبيبكا كتحجزهم دستبلني كالي نسبات زخونة صبو نجار كقبرلهم دس يبلني كم دم أنا عاي سب حسيب قبرلي كله دس يبلن مالك كالوت تعمق على تخونه خدي زي تعمق على اليوم تعمق على توبام بس حق زي تخالون تقبرجن نزيع زيادة تقدر سلام عليك quality time تخوين تسبت ليه quality time جزيخا ملو كتبام كتكلها لك in fact أب كل فقري قالك كفالنا quality time كنكلها لنا معناته ستة زي اللي كنا عبونا ينخلنا إذا أنت زي اللي إحنا عبونا ينخلنا هياب يس أبياب قالها جيجر
عديتي زلنا حرة سبنا بتوحزة جن هي بقداسيو أبواقون أبكرون جنا يكونوا دمركوس تزخبرت زبالة تقويني سمعنا كنا جنا يكونوا كون بس أبزار سيرش زي عند خالنا كم دما تي act of service and physical touch دما أقدس بعدها سلزين أيلومي عرس تمرتنا ቋንቋታት ናይ ፍቅሪ ብኸመይ ፍቅርና ነቶም መፃምድትና ንገልፅ ኣሎም ብኸመይ ዝያዳ ደስ ዝብሎም ኣገላልፃ ናይ ፍቅሪ ናይ መፃምድትና ፈሊጥና ድማ ቅልል ዝበለ ኣብዘይ የድላ ሓሸውየን ዝኩሉ ደኺምካ ኣብዘይ ሕጎስ ካብ ዝኸውን ዝተውዕል ኣቢልና በቲ ደስ ዝብሎም መንገዲ ክንገልፀሎም ንኽእል ዘተኮረ ትምህርቲ ኢና ተማሂርና ዘለና ይሆፕ ንእሽተይ ክትሕግዘና ከም ተወሳኺ ሓበሬታ ብዛዕባ ፍቅሪ እኮ ብዙሕ ሰብ እኒ ብዙሕ ዝብል እዚኣ እውን ኣገዳሲት ነጥብያ ኣትሊስት ብክኢላታት ዝመፀት ነጥብያ ታባይ ኣይኮነን ስለዚ ክንጥቀመላ እንተኽኢልናስ ሓጋዚት ክትከውን ትኽእል እያ ኢለ ዝኣምን ሽመይ እቶም ንመጀመርያ ትሪእኑ ዘለኹም ጆርጅ ይበሃል ኣብ ጂድራር ቻነል ናይ ዩቲዩብ ብዙሕ መሃሪ ዝኾነ ትሕዝቶ ኣለኒ ከምኡ ድማ ኣብ ፌስቡክ ቅዳሕናትዮ ውርደየ መጀመርያ ኣብ ዩቲዩብ ትረኽብዎ ኣብ ፌስቡክን ቅዳሕናትዮ ኣቐምጥ እየ ሕቶ ዝኾነ እንተለኩም ብዛዕባ እቲ ክትሕተትሉ ትደልዩ ኩሉ ግዜ ኣርስቲ ጠቒስኩም ሽምኩምን ኣበይ ዓድኹም ዘለኹምን ሓቢርኩም ድማ ክፅሕፉለይ ትኽእሉ ኣብ ፌስቡክ ወይ ኣብ ኢሜይል ድማ ክሰዱለይ ትኽእሉ ከምኡውን ፕራይቬት ክላስስ ወይ ሓገዝ ትደልይኹም ማለት እዩ እቶም ኩሉ ግዜ ነቲ ቪድዮ ብናትኩም ኮሜንት ብናትኩም ፊድባክ ብናትኩም ሕቶታትኩም ርእቶታትኩም ትገልፁለይ ከምኡ ድማ ነቶም ካልኦት ዝሓተቱ ኣነ ሓደ ግዜ ንኽምልስ ዝሽገር እሞ ትምልሱ ዘለዎም ክብረት ይሃበለይ ቀፅልዎ ሓደ ኣዝዩ ደስ ዘብል ኮሚዩኒቲ ንፈጥር ከም ዘለና ይረኣየኒ ኣሎ መብዛሕትኡ ግዜ እቲ ኮሜንት ከንብቦ ከለኹ 99% ፖዘቲቭ ንሓትሕትካ ዝደጋገፍ ንዕቤት ዘርኢ እየ ዝርኢ እሞ ብጣዕሚ ድማ ደስ ዘብል እዩ ስለዚ ሓቢርና ንጉየ ሓቢርና ንዕቤ ትዕቤት ድማ ይረአ ኣሎ ድሕሪ ምባል ናይ ሎሚ ቪድዮ ኣብ ዝተወዲኣ ኣላ ኣብ ካልእ ኣብ ሓፂር ግዜ ክሳብ ንራኸብ ደሓን ኩኑ ቻው